اسلام عليڪم پيارا ٻارو، آئون آهيان توهان جي سنڌيا. هاڻي آئي آهيان نئين ڪاٽي سان گڏ. اچو ته شروع ڪريون. الف ي زير اي. پهرين توهان صرف قاعدو پڙهيو، ان کان پهرين الف ي اي وارو جنهن ۾ زير ڪونه هئي، هن ۾ گڏ زير آهي سڀني سان، ته هن جو آواز اي ڪونه ٿيندو، اي ٿيندو. الف ي زير اي، بي ي زير بي، ب ي زير بي، ه ي زير ڀي، ت ي زير تي، ٿ ي زير ٿي، ٽ ي زير ٽي، ٺ ي زير ٺي، س ي زير سي، پ ي زير پي، ج ي زير جي، ڳ ي زير ڳي، جھ ي زير جھي، ڃ ي زير ڃي، چ ي زير چي، ڇ ي زير ڇي، ه ي زير هي، خ ي زير خي، د ي زير the, ڌ ي زير ڌي، ڏ ي زير ڏي، ڊ ي زير ڊي، ڍ ي زير ڍي، ذ ي زير زي، ر ي زير ري، ڙ ي زير ڙي، ز ي زير زي، س ي زير سي، ش ي زير شي، ص ي زير سي، ظ ي زير زي، ط ي زير تي، ظ ي زير زي، عين ي زير اي، غين ي زير غي، ف ي زير في، ف ي زير ڦي، ڪاف ي زير ڪي، ڪاف ي زير ڪي، خ ي زير خي، گاف ي زير گي، ڳ ي زير ڳي، گھ ي زير گھي، ڃ ي زير ڃي، لام ي زير لي، ميم ي زير مي، نون ي زير ني، نون ي زير ڻي، واو ي زير وي، ه ي زير هي، همزو ي زير اي، ي ي زير يي. ٺيڪ آهي پيارا ٻارو، هنن سڀني اکرن سان گڏ ي آهي، ان سان گڏ زير به آهي، ان جي ڪري اي، ڊي، سي، اي، ڇي، لي، گي اهڙو آواز نڪرندو. ٺيڪ آهي، هاڻي اچو ته پاڻ انهن جا ئي لفظ ڏسون، ان قاعدي ۾ ڪهڙا لفظ ٺهندا، ڪيئن ٺهي سگهن ٿا، ڪهڙا آواز نڪري سگهن ٿا. ٺيڪ آهي، هاڻي ڏسو هن ۾ سي ڪٿي آهي؟ هي آهي سين ي زير سي. اهو پاڻ هتي لکيو سين ي زير سي. هاڻي مون کي ٻڌايو ٽي ڪٿي آهي؟ ٽي ي زير ٽي، ٽي ي زير ٽي، سين ي زير سي، ٽي ي زير ٽي، سي ٽي. هاڻي ٻڌايو هتي شي ڪٿي آهي؟ شي او هو سين جي ڀرسان ئي شين آهي، شين ي زير شي، شين ي زير شي، وري شين ي زير شي، ڇا ٿي ويو؟ شي شي. هاڻي مون کي ٻڌايو پي ڪٿي آهي؟ پي بلڪل هي آهي، پي ي زير پي، او يو پي ي زير پي. هاڻي ٻڌايو لام ي زير لي ڪٿي آهي؟ هي آهي لام ي زير لي، پي ي زير پي، لام ي زير لي، پي لي. ٺيڪ آهي، هاڻي اهو قاعدو ڏاڍو امپورٽنٽ آهي، ڏاڍو ضروري آهي ۽ ان سان تمام گهڻا تمام گهڻا تمام گهڻا لفظ ٺهندا آهن. اچو ته آئون توهان کي سيکاريان ٿي نيڪسٽ ليڪچر ۾. ٺيڪ آهي، اوستائين الله حافظ.